نحمدہ و نصلی علی رسولہ الکریم بسم اللہ الرحمن الرحیم بلوچیں مات اگار برات و کماشاں منینی بگچے شمارا سلامتی بی بی اللہ چے امیدیں وش اشکنتے وش گندے وشیں قرآن مجیدے گپاں مرچی من شمینے مگا دو چیزیں بارواج وستے گپ جنا یکیا ما گوشیں چشگ چش کہتے ہیں نا انسانا چشگ گوشنی اور دومی جو ہستے گواسک کے دپا پچکاں اسی باروا میں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اچھی گپ چتا تو بیائے ما شمارا سجنہ تے ساری ایک حدیث عشق نا اور یہ حدیث جو ہستے مشکات المصابی جو ہستے کتاب منی دے مہیریں تو اشیاء چے انشاءاللہ ہر چ گپے من جو ہستے زیادہ تر جنا ہمیں کتابہ چے جو ہستے جنا چونکہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائیں اذا عطس احدکم فلیقول الحمدللہ کہ ہر شمارہ چے اگر کسیا جو ہستے چشک کہتے ہیں احچش کہتے ہیں تو بائدیں آپ بگوشی الحمدللہ یہ ضروری ہیں آئیے گوشگ ہاں اگر دے میں مردمہ عشقو آئیے دے میں نندو کا یا مجلس دیوانہ تو بائدیں آپ بگوشی یرحمک اللہ یعنی کہ اللہ شمی سرا رحم بے کنتے پدا اچھی چشگ اتکا اے پدا آئی جواب بدن چے جواب بدنتے یہدیکم اللہ ویصلح بالکم کہ اللہ شی ترجمہ ایشیں اللہ شمارا ہدایت بدن شمی جو ہستے ہر چکارے آئیے شر بکنتے بچار چکا مفنے وشیں گپاں کہ یک دین کی دعائیں یک مردمیہ جو ہستے چشک کہتے ہیں اور بگوشی الحمدللہ یعنی کہ مصیبت تو کا خوشی تو کا دنائیں تعریف اللہ کا اور دے میں مردم آ جواب چے بھی دا یرحمک اللہ یعنی کہ اللہ شمی سرا رحم پہ کان خدا نہ خواستہ دے پشاں کی مگے یا دیگے چیزیں جو ہستے مگنتی ہاں مجلس تہا دو مردم نشتگو تاں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مجلسہ تو یکیہ جو ہستے چشگ حتک تو آئیہ گوشت الحمدللہ تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جواب داتی یرحمکم اللہ اور جواب داتی یہدیکم اللہ کہ اللہ شمی سرا رحم بکاں اللہ شمارا جو ہستے ہدایت بداں اور اللہ شمی جو ہستے کھارا شر بکاں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دعا دات اور ہمیں مجلس تہا دیگے مردم نشتگا آئیہ بھی جو ہستے چشگ حتک بلے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خاموشی اختیار کو تو مردم حیران بیت گوشتی کہ یا رسول اللہ من جو ہستے چشگ منات کا تو منی اس تا دعا نہ کتا بلے آئیہ چشگ ات کا تو آئی اس تا دعا لوٹتا تو شمارا قبریں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چھے جواب دات واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیں جواب دات کہ آئیہ الحمدللہ گوشتا تو ہمیں کیا آئی وستا جو ہستے دعا لوٹتا یہ دعا داتا شما جو ہستے الحمدللہ نگوشتا تو لہذا شمارا جو ہستے یعنی کہ دعا دیکھ نبیت شمارا ادھر چے قبر کب اچھ مردمیہ جو ہستے چشک کہتے ہیں اگر الحمدللہ گوشی تو آئیے جو ہستے مردم دعا بنا یرحمک اللہ ویہدیکم اللہ بالکم کہ اللہ شمی اس طرح رحم بکاں اور اللہ شمارا جو ہستے ہدایت بنا اور اللہ شمی جو ہستے کارا شر بکنتے ہاں لاتے مردم من دیتگا معاشرہ تہا کہ چشک کہتے بھلے جو ہستے گوشاں شکر الحمدللہ شکر تو گوشی نہیں ہاں یک مجلس سے جو ہستے ایک مرد میں آئیے جو ہستے سہ رندہ چار رندہ جو ہستے اور جو ہستے کو چشی تو ضروری نہیں کہ آئیے جو ہستے روکتے مردم بگشی یرحمک اللہ یہ ضروری نہیں انچو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں دیما یک مردمی انچو بار بار جو ہستے یکو چشگت کا تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ اشیاء جو ہستے نہیں پنشاں کا گتا دومی گپ جو ہستے انسان اگر گواسک کہتے ہیں تو گواسگا مردم جو ہستے شریعت ہمیں گوشی کہ جو ہستے مردم کوشش ہمیں بکنتے کہ جو ہستے گواسک میں چھے گواسک ہستے سستی نشانی ہے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کدی بھی گواسک نیت کا ہاں اگر کسی گواسک کہتے ہیں تو انچو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چھے فرمائنتا ہمیں فرمائنتی فَلْيُمْسِكْ بِيَدِهِ عَلَى فَمِ فَإِنَّ الشَّيْطَانَ يَدْخُلُ کہ ہرچ مردمیہ جو ہستے اگر گواسک ہے تو بھائی دیں دستہ جو ہستے بزیری دپا جو ہستے بند بکنتے چوش
چی استا بند بکنتی انچو کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائے فَإِنَّ الشَّيْطَانَ يَدْخُلُ کہ شیطان جن ہستے تو کا جو ہستے پتری اور موقع تلاش کرتے ہیں کہ دب مکمل طور پر پچ بھی شیطان جو ہستے موقع ملی انسانے تو کا پتر گے یہ مردمہ اگر جو ہستے گواسک کہتے ہیں تو چپی دستوں جو ہستے بائریں ایپم دستہ بتاری نمازہ اگر مردم بھی تو نمازہ اگر گواسک کہتے ہیں تو نماز تو کا جو ہستے مردم راستی پسوا چوشا اگر نماز وانے گے 10 چوشا تو نماز وانے کا جو ہستے راستی پسوا جو ہستے دفع بند بھی کنتے یہ بیت جو ہستے چشگ اور گواسک ایک اپ دومی کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگر چشگ ہتکا گواسک تو نیت کی چشگ ہتکا واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور کتگی چی چشگت کی کہ تو الحمدللہ گوشی دومی جو ہستے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رومال چادر ضرورتا ہوتی دیما ہرکتا اور کوشش ہمیں کتگی اور گشتگی کے جو ہستے چشگے آوازیں اسی بازی نے آواز ایک دم تیز ہیں قدرتی طور پر بھی تیز ہیں لیکن واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائیں تھا چشک کہتے ہیں آواز اور کوشش بھی کم بھی بیتے ہیں ہاں چشک کہتے ہیں دستانی جو ہستے ہیں وتی دوئیں دستان بزیری دیما جو ہستے ہیں چوش جوان بکنتے ہیں یہ بھی بہت ضروری ہے چکہ خطرہ ہمشہ کہ زبان چے دپت چے جو ہستے ہیں گھند وغیرہ در بیتے ہیں تو یا چادری بزیری مکمل طور پر دیما جو ہستے ہیں جوان بکنتے ہیں یہ بھی جو ہستے ہیں سنتاں اللہ چے امیدیں کہ شما جو ہستے ہیں بعض غش جو ہستے ہیں سکت منی نمگا چے شمارا جو ہستے ہیں سلامتی بھی بیتے ہیں